جس کے سامنے عین اللہ بھی احتراماً جھک جائے اسے خدیجہ کہتے ہیں. بسم اللہ. آہا کیا بات ہے، کیا بات ہے بابا. پڑھیے قصیدہ سونی سلوات. ایک اور سلوات پڑھو میرے مولا دی پاک عظمت. کیسے چلائیں قلم ہو کس طرح سے رقم بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ. آباد رہو، ہاتھ اونچے حیدری. کیسے چلائیں قلم ہو کس طرح سے رقم بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ کی. ہاں بلند اپنی سوچوں سے ہے بڑی عظمت خدیجہ کی. تصور میں ایک دن میرے دوستوں میں نے اسلام سے یہ کہا، اسلام سے یہ کہا بتا تو صحیح مجھ کو اے دین خالق تو پروان کیسے چڑھا. جیو سلامتیاں نجف تک آواز جائے حیدری. تصور میں ایک دن میرے دوستوں میں نے اسلام سے یہ کہا توڑے کیا کہنے. مولا قبول کرے، مولا برکت عطا فرمائے. جیندے رہو، شعر سنو. تصور میں ایک دن میرے دوستوں میں نے اسلام سے یہ کہا، اسلام سے یہ کہا بتا تو صحیح مجھ کو اے دین خالق تو پروان کیسے چڑھا، تو پروان کیسے چڑھا. وہ کہنے لگا غور سے سن بتاؤں تجھے میری پرورش پہ لگی بڑی دولت خدیجہ. الہی آمین، الہی آمین. اللہ اکبر. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. واہ الہی آمین، الہی آمین.
زندگیاں پتران دے شہر آباد رہا اس بندے دی جتی چمن تے دل کردہ ہے جڑا خلوص نالان ہے یا علی انہوں سلام نے جیو حیدری میری پرورش پہ لگی بڑی دولت خدیجہ کی تحفہ دینا چاہنا اپنے سردارانوں پھر سوال کیتا اسلام تے پیارے بھائیان حضرت آدم علیہ السلام تو لے کے دہلیز مصطفیٰ تک دا سفرنامہ سنا تیرے راہ دے وچ بڑے بڑے ظالم بندے آئے بڑیاں بڑیاں جابر حکومت آئیاں بڑیاں بڑیاں طاغوتی طاقت آئیاں بڑا بڑا تیرے تے ظلم ہویا ہے بڑا بڑا تیرے تے ستم ہویا ہے مکمل کوشش کیتی گئی ہے تینوں مٹان دی تو بچ کی میں گئے ہیں انہیاں دشمنیاں ہون دے باوجود تو بچ کی میں گئے ہیں اسلام آدھا حبیب رضا میرا مقدر میری خوشبختی میری خوش نصیبی میرا سہارا میں آکھا انج نہیں علی والے سننا چاہتے ہیں مصطفیٰ دی ریت سننا چاہتی ہے تفصیل اندسا کیڑا مقدر کیڑا سہارا اسلام جواب دے کے آدھا ہے کہاں راستے مشرکین اور کفار سے میرے محفوظ تھے کہاں راستے محفوظ تھے مگر میرے دشمن تو سارے کے سارے خدیجہ کے مکروز تھے کربلا تک آواز جاوے حیدری مہربانیاں شکریہ بابا تسا حق ادا کر دیتا ہے پاک محمد مصطفیٰ حسین دا پاک نانا بی بی خدیجہ دے دسترخان تو تیریاں نسلانوں وسیع رزق عطا کرے توڑے قرضے ادا مولا فرماوے توڑی مولا امداد فرماوے شیر پورا سننے گل کڑی آکھیے مر جاتا ورنہ محمد کی آغوش میں بچاتی نگر کفر سے مجھے شفقت خدیجہ بہت مہربانی سب تو چھوٹا ذاکرہ ممبر تے دعا پہ مگدہ انشاءاللہ کفنے چھ حسین رویں انشاءاللہ کفنے چھ بے کفن رویں انشاءاللہ قبر چھ حسین رویں اس تو وڈی دعا تیرا نوکر کیڑی منگے انشاءاللہ حسین دے سامنے حسین رویں الہی آمین
بڑا وڈا مظلوم اکبر دا بابا جن رنے انسان رنے زمین رنی آسمان رنے حیوان رنے بولو اکبر دے بابے نو پہاڑ رنے درخت رنے باو جی ایک لفظ پڑھن لگا جی ایک لفظ پڑھن لگا جی بھائی جی ایک لفظ پڑھن لگا سادات تواڈی کنیز دا پتر ہاں زمین آسمان رنن سیال کوٹا لیا حسین ایڈا وڈا مظلوم ہے حسین اپنے آپ نو آپ رنے نہیں کچھ بندیاں نے میری گل دی سمجھ نہیں آئی آئے کچھ میرے تو حبیب رضا حسین اپنے آپ نو قدر رنے برچھی دیواری یا سگردہ تیر یا غازی دے بازو یا قاسم دے سیرے نہیں سیال کو ٹالیا آ میں تینوں دساں اپنی غربت حسین آپ قدر نہیں سارا مجمع میں معاف کریا چٹیاں داڑیاں لے بزرگو جدو حسین دے سامنے حسین دی دھینو شمر تماچا مارے قبضہ تلوار تو متھا چاہ کے اکبر دا بابا دا ہے میرا اللہ میں ایڈا غریب ہاں واہ بھائی واہ واہ بھائی واہ اے تو آٹے تے کرم ہے بی بی پاک دا اے تو آٹے تے کرم ہے ماما دیاں جھولیاں جو مسائب سن لگے ہو 18 بھیراما دی بہن دی پوری زندگی ویچ جڑی مسائب دی سب تو بڑی رات ہے نا جڑی اوکھی رات ہے اندہ نائیں شام غریباں ایک میں بہت آہستہ آواز نال تیرے جگر دے نیڑے ہو کے ایک لفظ پڑھن لگا جدوں اے بندے زنجیر مار کے زیارت عاشور پڑھ کے جا کے سم پاؤندے نا اس ویلے سجاد دی کنڈ تے پہلا تازیہ نہ لگدا مل گئی خیرات دو آنسو ہور بسم اللہ کرام بابا چل گئیاں 13 ضرباں مک گئی جنگ اصغر جل گیا تطہیر دا کعبہ اگر کوئی میرا سنی بھرا سن ویکھ رہا ہے سنی بھرا ماؤ جیڑا خیمہ جناب عباس درود پڑھ کے نصب کیتا وہ خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا بی بی آدن اماں تلوار دے میں پارا دیواں ترٹی ہوئی تلوار یا سڑی ہوئی چوب یہ میں گل ہے 18 بھیراما دی بہن دا پارا شروع ہو گیا سامنے بابا میں آج دے دن تک نہیں پڑھیا جو بی بی پہچانیا نہ ہوئے میں آج دے دن تک نہیں پڑھیا بی بی آکھیا ہوئے اما فضا پتہ کر لٹن والا کون ہے حسین دے علی اکبر دا واسطہ یہ لفظ میرا کفن وچ بھی یاد رکھی جنو علی جیسا عالم عالمہ تسلیم کرے اس بی بی نو زینب آدن اپنے پیو دی ایک ایک ادا تو واقف آئی دھی علی دی جدو میری سین ڈٹھا ہے جو سامنے میرا بابا آ گیا ہے تمہید ختم تھے 2 جملے مسائب دے اور جوانی مانے جدو دھی ویکھیا جو سامنے میرا بابا آ گیا ہے زندگی اچھ پہلی باری اس طریقے نال بی بی آدھی یہ چند چھپ جا میں نہ پھر کے ملنا دے گئے بی بی آدھی یہ برکا کوئی نہیں بابا ملنا ہے کیڑا بندہ جی دی معاشیا ہوئے ہاتھ ہوئے تے ماتم نہ کرے میری ماما بہنا جدو میری سین دیتا سامنے بابا آیا ہے میری سین دو بے ہاتھ سر تے جا رکھے نا پیو دے پاس کنڈ کی دیئے تے اچھا وین کر گیا دی بے بابا مکھ مار گئے بچ جنگ لہا دے
मुख मार गए हथ मार सीने दे आवेख मैं कल मेरी मां दिया नुआ जख्मी चुप करके खाक ते वाह भाई वाह अल्लाह पुत्रां दी जिंदगी करी अल्लाह धियां दे बख्त ने करी जी बाबा नौकरां चाचा हाथ ना जोड़ो दुख इस गल दे जंदी कतार भिरावां दी आई अज उह पईया दी मुक मान गए नहीं अजे दो चार बंदे मातम ने कीता बीबी दी बाबा तुसां आउण दी तकलीफ क्यों कीती है कल मैं जो उथों लंघना हाय फरमाया अल्लाह दी तौहीद नबियां दी नबूवत अपनी विलायत दी तरफों तेरे हौसले नु सलाम करन होया और मेरी हौसले च पुत्रां तो वध दी बुरका लुटा के पेकी पग बचावन वाली दी दो पुत्र मरा के कयामत तक पेकी नस्ल बचावन वाली दी अकबर दी बरछी असगर दा तीर गाजी दे बाजू कासम दे सेरे पुत्रां भिरावां दे मुखान झाले बीबिया दी ना वे बाबा मेरे पुत्र मारे तेरी विलायत पिछे भिरा मारे तेरी विलायत पिछे बाबा जे आख ते दी गल पूछ ला भी पूछ लेना और मेरे बुजुर्गां भिरावां मेरी सैन पिऊ दे गल छपाई छपाइया उच्चा वैन करके दीवे बाबा पुछ शिमर कोलो क्यों लुटे हाय दाज मेरी दी मातम करना या हुसैन या हुसैन या हुसैन नौकरा तेरा पुछ शिमर कोलो आए मैं वेंदी रही एना मार दिता मेरे सामने बाबा सुगरा राजी राणा मलक जी हुण मेरी उस बंदे नाल गल है जिदी झोली च धी खेडी है धियां दे पीऊ बैठे हो अल्लाह दे नां ते दसो जदों घर जांदे हो धियां नूं किवें मिलदे हो बोलो मेरे नाल दुनिया दा दस्तूर है पीऊ वेड़े विच आवे धी हमेशा पीऊ अगे सिर झुकांदी पीऊ धियां दे सिर ते हाथ रखदे मैं मर क्यों नहीं गया अगला वहन पढ़न तो पहले अली बादशाह घोड़े तो लथन कोशिश की है जो मैं आन दी मां दे सिर ते हाथ रखा और सियाल घोटालिया अजे हाथ सिर ते नहीं आया धी प्यू दा हाथ नप लिया अली फरमाया ज़ैनब मैनू सिर ते हाथ क्यों ना रखन देंदी उच्चा वैन करके बीबी आदी वे बाबा नहीं रात रुकती मेरे ज़ख्म चो नहीं रात रुकती इंज वीर दा कातला हाय मैन कुरान दी कसम अली हाथ छाया हाथ रंगीना बीबिया दिए बाबा बाबा इतना है ना तेरे पुत्रा नू नहीं मारिया जितना तेरिया धिया उच्चा वैन करके आदि अकबर दा